اڄ جي ڪهاڻي آهي وشواس. ته جيئن هڪڙي دفعي جي ڳالهه آهي هڪڙو ساهوڪار هوندو هو ڏاڍو پوڄا پاٺي پريوار وارو سڀنين جا سک دک باٽڻ وارو جام پئسو به هوندو هئس دان پن ڪندو هو ڏاڍو سٺو ماڻهو هوندو هو ڀڳوان جي پوڄا ڪري بس هڪڙي ڳالهه چوندو هو ڀڳوان بس تون هميشه مون سان گڏ رهجين ڀڳوان تون هميشه گڏ مون سان رهجين ته ڀڳوان به هڪڙو دفعو چئي ٿو تٿاستو ته شاهوڪار ڇا ٿو ڏسي ڪي ٻه پيرن جا نشان هميشه ان سان گڏ هلي رهيا آهن ته ڏاڍو خوش ٿو ٿئي ڪي منهنجو ڀڳوان مون سان گڏ هلي رهيو آهي ڏاڍو خوش پنهنجي زندگي ويتيت ڪري رهيو آهي پر جيئن ته هميشه جي ڳالهه آهي ڪي لارا چارا سڀني جي جيون ۾ ايندا آهن ته اڳيان هلي ڪري پئسو ختم ٿي ويس مٽ مائٽ يار دوست ڇڏي ويس ايتري قدر ڪي ڪايا به شيڻ ٿيندي وئي بيمار رهڻ لڳو ته ڇا ٿو ڏسي ڪي ٻهو پيرن جا نشان به گم ٿي ويس ته ڏاڍو پريشان ٿو ٿئي ڏاڍو ٿو روئي ڀڳوان مون کي سڀ ڇڏي ويا تڏهن به مان هليس پئي پر تان به مون کي ڇڏي ويا هي ته مون کان برداشت ئي نٿو ٿئي ته تڏهن ڀڳوان درشن ڏين ٿا ۽ چون ٿا ڪي پٽ مان توکي ڇڏي ڪانه ويو آهيان ڇو ته جيڪي پيرن جا نشان تون ڏسين پيو، هو منهنجي پيرن جا نشان آهن ۽ تون منهنجي هنج ۾ آهين ته ڀڳوان جي مايا اها ئي آهي ڪي بس هن کي پڪاريندا رهو، هن سان هڪڙو رشتو رکو، هو ڪڏهن اڪيلو ڪانه ڇڏندو، پنهنجي هنج ۾ به ويهاري توهان کي پار ڪرائيندو ته ائين ئي پنهنجي مالڪ جي مٿان هميشه وشواس رکجو. جئي جهوليلال.